اوكي، بسم الله الرحمن الرحيم. تمنياتي لكم ان شاء الله باسبوع موفق يا رب يا كريم. As we have said, we are doing the stage by stage calculation and we have written example. We said that we will solve it ان شاء الله اليوم. Let's read it again شباب, and if there is any question please let me know. واحد من الشباب قال طيب شنو الاشياء المهمه اللي we have to look for it. So stage by stage calculation by Lewis method. Steady state, counter current, stage distillation columns to be used to separate ethanol from water. Very important. Why? Because we need the equilibrium data. The feed is 30 weight percent ethanol, 70 weight percent water mixture is saturated liquid at 1 atmosphere pressure. Flow rate of the rate is 10,000 kilogram. The column operate at a pressure of 1 atmosphere. The reflux is returned as saturated liquid. A reflux ratio L over D equal 3 is being used. We desired a bottom product composition of XB 0.05 weight fraction of ethanol and distillate composition XD 0.8 weight fraction. The system has a total condenser and a partial reboiler. The column is well insulated. Use Lewis method to find the number of equilibrium contact required if the feed is input at the second stage from the top. So هذه الأشياء المعلومات المهمة. لاحظت حاجة مهمة يا شباب. I have noticed still some of the people are confused about why total condenser and partial reboiler. As I have mentioned before, we need the product from the column to be as liquid. So the liquid that come or that comes from the tub, it's coming as a liquid. We want to return some of it and maintain some. So what are we gonna do? اللي طالع من فوق هو اصلا ايش؟ Saturated vapor. So ندخله على total condenser in order to condense it and have a liquid in the tub. Partially we will return it as reflux والباقي راح ناخده as product. So now how can we solve this problem? اول حاجة قلناها, in order to solve, you do what, شباب? نرسم الكولوم. Okay? ارسم الكولوم وحط معلوماتك. Feed. Tub. Condenser. Reflex. Reboiler, bottom, اللي راجع, stage 1, stage N, okay, so here we have D, we have information, ايش هي الانفورميشن اللي we have F equal 1, 2, 3, 4, kilogram per hour, 30 weight percent ethanol, saturated liquid. Okay. تحت عندنا ال B وعندنا 5 weight percent ethanol وعندنا L0 over D equal 3 1 atmosphere وعندنا هنا 80 weight percent
إيثانول، وهنا عندنا واي. وين هنا عندنا اكس 1 وهنا عندنا اكس 2، لانه هو قال لي الستيج اللي خاش منها الفيد، هنا واي 2 واللي داخل لها واي 3. اوكي تيك لوك شباب، استوعبوها اساس وبروسيد. دكتور تفضل. معليش بس السؤال انا ما قريته كويس، هل قال انه في مثلا 3 ستيجز؟ قال لنا لا، هو السؤال كم ستيج، هو السؤال كم ستيج، فانت يعطيك اللي هو مكان الفيد ستيج، فاهمني؟ هو قاعد يقول لك احنا كم ستيج عندنا، هو يقول كم ستيج عندنا، يبغى عدد الستيجز، يبغى ان. طيب احنا رسمنا اللي هو الريكتيفاينج واللي عند الفيد لانه اسهل. ولا هو ايش قال لك؟ شوف ايش قال، شوف the feed is input on the second stage، فالفيد يخش على stage number 2، فاحنا نعرف ان هذه number 2، هذه 1 وهذه 2، كم ال n ما ندري. أوضحت ولا لا؟ أي واحد يطلع. أوكي. سو الآن أول حاجة إذا تتذكروا، طبعًا إحنا ما نبغى هنا كيو سي وكيو آر، ما طلبهم، لكن نحتاج الدي والبي، نحتاج الدي ونحتاج البي، فهذول شلون نجيبهم؟ أوفرول ماس بالانس. أوفرول ماس بالانس. أول شيء راح نبدأ ب over all balance. شباب انا يكفيني لو الحصه هذه ناخذ فيها هالمثال ونفهمه more than enough، لانه very important. يلا f equal d plus b، مظبوط. ال f كم؟ 10,000، وال d مجهوله، وال b مجهولة. الآن شو نسوي؟ إيثانول بالانس. إيثانول بالانس. إيثانول بالانس 0.3 مضروب في 10,000 إيكوال. شباب من الغلطات اللي تصير، شباب شفتهم بعض الأحيان يتلخبط في هذه البرسنت، يعكسهم. ليش؟ مو لأنه مو فاهم، ربكة اختبار، عدم انتباه، يعكس الدي والبي، فتلاقي يحط لك مثلا 0.05 دي و 0.8 بي، طبعا الجواب راح يطلع غلط. الآن معادلتين بمجهولين، you should be able to solve it، وراح تطلع عندك ال B equal 6.67 kg/h، وال D equal 3.333. تفضل. البكبورد عندنا معلق عند بعض الشباب، ف ما احنا مركزين، يعني ما نقدر نشوف الشاشه وما يدخلنا ويطلعنا البلاك بورد. اي نعم. حول 10 طلاب دكتور، يعني لو تشوف الانترنت في الاتندنس. انا اشوف الان كلهم طالع عندهم احمر. ايه معلق، ما ادري ايش السالفه. طيب لو تطلعوا تدخلوا مره ثانيه. انا والله حددت 3 مرات صراحه نفس المشكله. نفس الكلام، البلاك بورد معلق اليوم، ليش ما نحول على تيمز ولا زوم؟ لا هذا اللي متعود عليه انا، لان تعرف هذلك شويه اي ويل تيك تايم، هذا اللي متعود عليه انا واعرف تفاصيله، فهذه مشكله. هذلك ما اعرف هو السيستم من، بس هذا اكيد مش من عندي صح، من السيستم، من بلاك بورد نفسه. والله هذه غريبه،
يعني انا ما يعني قليل صادفني المشاكل في البلاك بورد، الشباب اسمعهم يقولوا تصادفهم مشاكل في البلاك بورد، بس انا قليل تجيني هالمشكله. خلني اشوف، هو طبعا ايش اللي طالع عندي هنا، انه هو مشكلتهم كونكشن ايرور. لحظه، اب ولا داون؟ داونلود داونلود داونلود، هي كلهم هذول مشكلتهم. أعرف أنا هل هي المشكلة أساس، أنا عندي في أشياء تشتغل في الكمبيوتر بس ما أعتقد تتأثر صح؟ دكتور، أحد الشباب قال في الجروب إنه جرب المتصفح الخفي يضبط، فإذا غيروا المتصفح ممكن يضبط. إلا بس أنا سؤالي، إذا أنا الكمبيوتر عندي جالس يعمل أشياء in the background هل يأثر؟ لا دكتور، من عندك؟ لا ما الموقع. اتصالك كويس دكتور، مو من عندك. أنا أسمعك كويس وما شفتك طيب. واحد اثنين، إلا بس هدي شوف يعني في مجموعة ما شاء الله هم من الشباب الآن، واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة سبعة تقريبا عندهم مشكلة. جربوا شباب، يقول لكم جربوا المتصفح الخفي للكروم. أنا I'll be just waiting a little bit، ما عندي مشكلة. Let's see. شباب اللي عندهم مشكلة طلعوا ودخلوا بالمتصفح الخفي حق الكروم. دكتور تفضل، عندي سؤال بما انهم يعني على ما يجون الشباب. تفضل. المعادلتين هذول نحلها بالماتريكس ولا anything؟ تحلها باللي تبغى، يعني it is two equation two unknown. انا بالنسبة لي لو الواحد مثلا ما يعرف يستخدم الكالكوليتر ولا يعرف يستخدم البوليمات والاشياء هذه، ايش تقدر تسوي؟ تقدر انت تيجي الان تحط واحدة بقيمة الثانية. يعني الان في المعادلة اللي فوق احنا قلنا 10000 يساوي دي بلس بي، مظبوط؟ اذا الدي تساوي 10000 ماينس بي. تعال للمعادلة الثانية، شيل البي وحط قيمتها، راح تطلع عندك معادلة واحدة في مجهول واحد اللي هو الدي. على طول طلع قيمة الدي واطلع فوق بعدين وطلع قيمة البي. That's all. Simple math يعني. وضحت؟ Yes. فالآن قل الشباب اللي عندهم هذا، بس ما ادري عاد اللي هم المشكلة لسه ما رجع الظاهر يمكن. خلينا نشوف. يا رب. دكتور الحين المثال هذا شامل من شابتر 3 إلى شابتر 4 صحيح؟ لا، هذا الآن عن اللويس ميثود. هذا لويس ميثود. تمام. أنا بس انتظر الحين باقي الشباب يخشون. طبعا إذا أنت تبغى تتكلم الآن إيش اللي بيصير، بعض الأشياء انتبه لشيء، يعني في الآن بنصير ما نقدر نفرق ما بين الشباتر. يعني مثلا الآن لما يجي أنت تبغى تحسب دي وبي، يس يو ويل نيد ثينجز، معلومات من شابتر 3. لما تبغى كيو سي وكيو آر، يس تبغى شيء من شابتر 3. هذا يعني إذا من هالباب يس. الشباب اللي رجعوا لسه معلق عندهم ولا؟ لا الحين معلق دكتور. معلق انا ما اسوي شيء ترى قاعد. لا انا من البلاك بورد نفسه، مو بس حنا، حتى طلاب ثانيين تخصصات اخرى يعني. ايش قصدكم بمعلق؟ ما تشوفوا اللي اكتبه ولا ما يسمعوني؟ ما نشوف الشاشه. يقول ان الشاشه فما نقدر نسوي لك، ما تقدر تشوف الفيديو.
I changed my device and it's working now. Okay. يعني هذه يقول من ال device. ويبغى لي زي ما قلت انا احتياطا بعض الايام بالي اشوف شلون الون نوت اشغله على برنامج ثاني على اساس لو تورطنا لا قدر الله. تفضل. هي مسجله يعني المحاضره مسجله يمكن نقدر لو نتابعها بعدين اذا كلش يعني اللي تورط اذا تورطنا يعني خلاص الشباب اللي بيحاولوا. تفضل اسمعك انا جلال. ايوه نقدر نشوفها بعدين اقول اذا هي كم طالب يعني ما ادري بنقول اذا الشباب في عندهم مشكله صارت الان مسجل يعني المحاضره اي مسجل كل شيء مسجل اي فاوكي خلاص الان شباب اللي موجودين ان شاء الله وزي ما قلنا الشباب اللي الان عندهم مشكله ولا شيء لو ما قدروا يخشوا او ما فهموا المحاضره don't worry انا I just explain it example at any time for you don't worry يعني you will not miss anything with me. اوكي الان احنا ايش سوينا؟ سوينا الله يحفظكم حسبنا البي وحسبنا الدي. ناو يا شباب في شيء مهم تتذكروا احنا قلنا لويس ميثود انت تقدر تستخدمه اذا كان الدفرنس في الليتنت هيت اوف فيبرايزيشن قليل وعندنا احنا هنا الكولوم انسوليتد فهنا ايش نقول؟ طبعا هو قال لي ها هو قال لي بس انا جالس ابرر له هو قال لي يوز لويس ميثود فهنا اقول سينس ذا كولوم از ويل انسوليتد ويل انسوليتد ايش معناته؟ معناته اديابتك No heat loss. No heat loss. طيب الآن لو رحنا جبنا الداتا latent heat of vaporization for the ethanol is 9.22 كيلو كالوري per mole. واحد يقول لي من وين نجيب؟ هذه تجيبها من any reference book أو من الإنترنت. Okay. هذا يساوي 9.7171 كيلو كالوري per mole. The difference between them, difference is about 5%. يعني قريب جدا يعتبر. So we will use CMO. أرجع وأقول يا شباب أنا هذا جالس أبرر إله أوكي هو قال لي use Lewis method أوكي هو قال لي use Lewis method now تتذكروا في Lewis method to become lucky for me again يا عياد الله يعين زين دكتور. الآن تفضل احنا جبنا اللمدة هذه من السؤال ولا من لا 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 زي ما قلت لك يمكن ما انتبهت لي اقول لك انه يو جو اند يو فايند ات في سورس برا تجيبها من برا هذه تجيبها من ريفرنس بوك طيب دكتور اللمده على تعتمد يعني التمبرتشر ولا يعني هل راح يكون في تمبرتشر معين ليتنت هيت فيبرايزيشن لما تروح للجداول يو ويل سي جست تيك ا لوك لو صادفك سؤال بعد ما تشوفها ليت مي نو بليز Don't worry. Here you will not need it, and I need you to know. Here at this course, Baba, راح أقول لك أنا go check وشوف تقدر تطبقه. No, here use Lewis method. خلاص, you have to use Lewis method. بس أنا ليش أعطيك إياها؟ لأن أنا أبغاك تكون عندك معلومات كاملة. لو طلعت من هنا وأحد سألك سؤال ولا شيء تعرف إن أنت ما تقدر تستخدم لويس إلا إذا كان CMO شلون CMO زي ما قلنا الشروط اللي عندي I have to apply it في شيء مهم يا شباب CMO إيش هي؟
كونستنت مال الاوفر فلو كانت مال الاوفر فلو كونستنت مال الاوفر فلو وانا هنا الداتا عندي بايش بالويت فراكشن والويت بالويت فراكشن انتبهوا يا شباب هذا التريك اللي اذا احد يبغى يصيدك في لويس يعمل لك كذا يو كانوت وورك يو كانوت وورك وذ ا ويت يونت ما تقدر تشتغل في الويت يونت مع اللويس مع اللويس لابد انك تحول الى مولز وهنا اللي زي ما تتذكروا قلت لكم الحصة الماضية وين تحتاج التحويل حق 201 إذا تتذكروا وكنت أنا أعمله في جدول وراح أعمله لك هنا راح أعمله لك هنا بس انتبه وياي انتبه معي You cannot use CMO مع weight اسمها constant molar overflow يعني احنا قاعدين نقول ايش المولر فلو ريت حق لويس المولر فلو ريت from تري تو تري از كونستنت مو الماس فلوريت لا المولر فلوريت تفرق اي تفرق يس yes, تفرق زين اذا برضو عشان نكون كل شيء مكتوب لك نقول تو سولف خصوصا ان بعض الشباب اذا عندهم مشكله لو رجعوا على اساس يفهموا كل شيء تو سولف وي ماست convert flows and composition to molar units وهذه يا شباب اللي زي ما قلنا انتبه تغلط فيها انتبه تغلط فيها لان كل شيء بيطلع بعدين شنو كل شيء بيطلع غلط كل شيء بيطلع غلط طبعا in order to convert what do you need to put a base من عندك هذا اول شيء و you need to know the molecular weight for both طبعا احنا نعرف ان molecular weight حق الووتر is 18 اوكي جرام بير مول أو كيلو جرام بير كيلو مول والموليكولر ويت اوف إيثانول يساوي 46 سو الآن عشان تحل تحتاج بيس من عندك شباب ها بيس ما له شغل بالمسألة لأن أنت you wanna convert مول فراكشن to mass fraction ولا mass fraction to mole fraction always you need to have a base من عندك سو هنا لو حطيت انا 100 جرام it doesn't matter طبعا احنا في النهايه ايش نبغى نبغى فراكشن حطيتها جرام حطيتها كيلو جرام ما راح تفرق فانا لو حطيت البيس حقي 100 جرام شلون نسوي الجدول لا تنسوا اول شيء هنا نحتاج الكومبوننت كومبوننت ونحتاج الويت فراكشن اللي اعطاني اياه اوكي واحتاج احوله الى ماس لان الفراكشن ما له معنى بدون بيس وبعدين احتاج المولكولر ويت اللي هو جرام بير مول وبعدين احتاج اطلع عدد المولات وبعدين احتاج اطلع البرسنت مول انا ايش عندي الكومبوننتس عندي ووتر وعندي إيثانول الويت برسنت حق الووتر 0.7 والإيثانول 0.3 إذن الماس أضرب الويت فراكشن في البيس حقي يطلع عندي هنا 70 ويطلع عندي هنا 30 لازم المجموع يكون 100 الموليكولر ويت هنا جرام بير مول 18 وهنا 46 الآن شلون أحول إلى مولات أضرب ولا أقسم divide ولو تبهدلت ناظر اليونت so you divide راح يطلع عندي هنا 3.89 مول وهنا راح يطلع عندي 0.652 مول اجمعهم يطلع عندك ايش عدد المولات اقسم المول اللي عندك على التوتال مول يطلع عندك ايش الفراكشن
ويساوي المجموع حقهم ايش؟ 1. الان لا ننسى برضو نحول الفلوريت. فانا عندي هنا الافرج موليكولار ويت. من يتذكر شلون نطلع الافرج موليكولار ويت؟ عندنا ثلاث طرق. ايش ابسط طريقه؟ برسنتج ملتبلايد باي ذا موليكولار ويت. ابسط طريقه اذا تبغى الافرج موليكولار ويت، ابسط طريقه للافرج موليكولار ويت اكس بلس ام دبليو بلس اكس ام دبليو. لا ابسط طريقه رحت طويله الحين. عندك انت التوتال ماس وعندك توتال مول صح ولا لا؟ عندك التوتال ماس، عندك توتال ماس وعندك توتال مول صح؟ والموليكولار ويت ايش اوفر ايش؟ ماس. إذا 100 جرام هي 4.542 مول، إذا يساوي 22.02 جرام بر مول اللي هي نفسها 22.02 كيلو جرام بر كيلو مول. أوكي؟ إذا الآن لازم أحول الفلوريت، I have to convert the fluorate من ماس فلوريت الى مولر فلوريت. اذا الفيد ريت هو قال لي كم؟ 10000 كيلو جرام بير اور. شلون احولها؟ انا ابغى اكنسل الكيلو جرام وابغى يطلع عندي كيلو مول. اذا اقسم 22.02 كيلو جرام على كيلو مول يطلع 4.539 كيلو مول بير اور. حولنا ايش؟ حولنا الفلو ريت. تفضل يا رواف. الحين دكتور على اي اساس احنا سوينا اسيوم للجدول اللي فوق؟ ما سويت اسيوم انا، وين اسيوم؟ 100 جرام هذا بيس. انت in order to convert you need a base. وانا اتكلم عن percentage، انت هنا البيس حقك حطه اي شيء، حطه 10 حطه 70 حطه 30، في النهايه ايش تبغى؟ فراكشن. الفراكشن حقك شلون تجيبه؟ توتال المول اوف الانديفيديوال على التوتال مول. وات ايفر يو دو هير بيتغير عدد المولات والتوتال، بس البيرسنت نفسه ما يتغير. فان ذن اوردر تو سولف يو نيد تو هاف ا بيس، والبيس كود بي اني ثينج، انت حط البيس حقك. اوكي اوكي اوكي. تفضل يا سعود. دكتور الحين احنا حولنا بس اللي هو الويت، الويت برسنت حق الووتر والايثانول اللي بالفيد. هل اقدر مثلا نحول اي الان بس الان انا بس اشتغلت الحين بس على الفيد، انا الحين اشتغلت على الفيد، الحين بروح للباقي لسه ما خلصت. اوكي سعود. اوكي اوكي اوكي. سو الان امورنا طيبه هنا. طيب خلينا نشوف الان، خلصنا من الفيد، خلصنا من الفيد نروح للديستلت. وهذه مشكله السؤال يا شباب، السؤال حله مو صعب لكن ياخذ وقت. ليش؟ لان فيه تحويلات. فهنا نقول الان فور ديستلت فور ديستلت بناخذ برضو بيس اوكي 100 جرام او 100 كيلو جرام كيفك، نفس الشيء كومبوننت ويت بيرسنت اماونت اور ماس موليكولار ويت. مول مول بيرسنت ووتر ايثانول 0.2 0.8 20 80 18 46 1.11 1.74 2.85 0.39 0.61. بليز شباب try to do it. ها
try to do it عشان لا بعدين تتفاجأ انك تبغى تستخدمه اول مره لما احد يسالك. لا لازم انت تكون مستعد. جرام بير مول اور نفسها 3509 كيلو جرام بير كيلو مول. زين الدي تساوي 3333 كيلو جرام بير اور. نبغى نحولها اذا بتصير 3509 كيلو جرام بير مول ايكوال 95 كيلو مول بير اور. نشوف اللي فوق حطيتها كيلو مول. اوكي كيلو مول بير اور. بقى عندنا شنو؟ بقى عندنا البوتوم البوتوم برودكت. البوتوم برودكت سو فور ذا بوتوم نفس الكلام بيس 100 جرام كومبوننت ويت بيرسنت اماونت ان جرام مولكيولر ويت جرام بير مول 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 بيرسنت. سو ووتر ايثانول 0.95, 0.05, 95, 5, 18, 46, 5.28, 0.109, 5.39, 0.98, 0.02. زين إذا الآن average molecular weight equal 18.55 كيلوغرام per كيلو مول. يطلع ال B equal 6666 كيلوغرام per hour. وعندنا هنا نقسمها على 18.55 كيلوغرام كيلو مول equal 359.41 كيلو مول per hour. إذا الآن ايش سوينا احنا شباب؟ حولنا المسألة كلها من ماس إلى مول. هذه أول خطوة تحتاجوا تعملوها. فيها أي مشكلة شباب هذه؟ أساس ما نتقدم خطوة إلا إحنا عارفين إيش جالسين نسوي. ها أي سؤال فيها شباب هذه؟ ولا الأمور طيبة؟ دكتورة عندي سؤال بس. تفضل. اطلع للفيد. وين أطلع؟ برا برد. لا قصدي في هذا في النوت. أطلع لوين؟ الفيد؟ إيه الفيد. اطلع للفيد. يلا تفضل. ها طلعنا للفيد. قصدي بعد ما حولت الويت بعد ما حولت اتكلم في المول بالرسمه تقصد هنا. هنا تقصد هنا. ايوه الان عندنا الفيد 22 كيلو جرام بير مول. كيف البوتوم اعلى من الفيد؟ يعني صار في جنريشن عندنا ولا ايش؟ يعني بالنسبه للفلو ريت حق البوتوم والتوب كيف صاروا أيه؟ أعلى من الفيد؟ كيف أعلى؟ لحظة. معلش توي انتبه. لا انت يمكن انت لخبطت الكيلو جرام بالكيلو مول. انتبه شوف الآن هذه 22 هذه ايش؟ هذه الافرج موليكولر ويت. الفيد ريت 453 453 كيلو مول. اوكي فهنا اللي تحت
انا علق عندي دقيقه. اوكي فوق 95 وتحت 359. معليش بس اختلط عندي شويه. اوكي نو بروبلم، بالعكس انا يعني سبحان الله ممكن يكون انا غلطان. انا خلني اجمعهم هنا برضو. اوكي 95 زائد 359.41 454. ايوه اوكي، يعني تلاقي فراكشن تغير بسبب التقريبات اللي استخدمناها. اوكي يعني كويشن هنا دكتور تفضل. الحين ليش حولنا الى المولات؟ مو عادي مثلا نكمل لين اخر شيء لما بالكيلوغرام بعدين اخر شيء حولنا ما تحول وين تحول؟ ما تجي انت الان عشان تحل المساله. انت لاحظ الان احنا ايش راح نسوي؟ احنا نحتاج ال والفي. ال والفي لويس هو اللي اسيوم ان ال كونستنت والفي كونستنت، مزبوط ولا لا؟ مزبوط. لكن اي ال لما تكون بالمول، ال اذا كانت بالماس ما قال هو ثابته، قال كونستنت مولل. فانا شغلي كله لما اريد اجيب ال انا لاحظ انت بعدين نبغى نجيب احنا شنو معادله الاوبريتنج لاين، صح؟ صح. والاسلوب حقها ال اوفر في. ال لازم تكون بالمول والفي لازم تكون بالمول. فانت لو حليت كل شيء على زي ما تقول على انه هو ماس، ال اوفر في بيطلع عندك رقم مختلف، وهذا الكلام غلط. فهو لازم كل شغلك يكون مبني على مول. المسألة كلها لازم تكون مولات. اوكي؟ وصلت ولا لا؟ ايه وصلت، يعطيك العافية. الله يحفظك ويخليك. زين الان نجي لشنو؟ خلصنا من هذه. شلون نجيب الال يا شباب؟ يلا مين يتذكر شلون نجيب الال؟ حين نبغى نبدأ من فوق احنا، صح؟ هذه ال اللي نازلة من فوق شلون اجيبها؟ ethanol balance around the rectifying section. لا تعب نفسك، فكر بشيء ابسط. ال is equal for all stages above the feed, right? ال خلاص متساوية فوق الفيد متساوية، بس شلون اجيبها؟ ال equal what؟ شلون اجيب ال؟ شعطاني في المسألة هو. حد يتذكر؟ saturated liquid. saturated liquid هذه معلومه. طيب غيره اعطاني الاوفر دي ولا ما اعطاني اياها؟ اعطاني الاوفر دي ولا ما اعطاني اياها في السؤال؟ اعطاني الريفلكس ولا ما اعطاني اياها؟ اعطاني ثلاثه الظاهر. يس طيب ايوه ثلاثه. طيب الاوفر دي شلون اسويها؟ ال اضرب في دي. وي هاف ذا ديستيلر وي هاف ذا اضرب في دي. لا ترى يا شباب انتوا دائما تذكروني قاعد اي وانا اترك يو. ال اوفر دي تايمز دي ايش تطلع؟ ال خلاص ال اوفر دي كم؟ 3. والدي جبناها فوق 95. اذا ال تساوي 285 كيلو مول per hour. هذه في وين؟ بأي منطقة هذه؟ All the stages above the feed. All the stages above the feed. طيب الآن إذا احنا نعرف ال L قلنا شلون نجيب ال V؟ شلون نجيب ال V يا شباب؟ Mass balance. Mass balance طلعنا احنا المعادلة V شو تساوي؟ زي ما تفضل واحد من الشباب قال قبل شوية، ها عند الفوق في شو تساوي؟ في بلس في تساوي ال بلس دي، مزبوط. بليز شباب رجعوا للمعادلات، الله يرحم والديكم. شباب هذه المعادلات جدا مهمة عساس نحل المسائل هذه. ما يحتاج انت كل مرة تروح تعمل بالانس، اوكي؟ ما يحتاج كل مره تروح تعمل بالانس، بس لو نسيت اتس اكسلنت تو نو هاو يو جيت المساله المعادله على اساس لا تتورط. فهي الفي تساوي ال بلس
دي ال ال 285 والدي خمسة وتسعين. الشباب اليوم اللياقة ضعيفة شوي. إذا ال V تساوي 380 كيلو مول بير أور. هذه ال V. طيب. انتوا تشوفوا شاشة كاملة صح شباب قدامكم؟ صحيح يا دكتور. فول سكرين، اوكي اوكي. زين. الآن طلعنا ال L وطلعنا ال V. احنا ايش اللي نبغاه؟ ليش القصة كلها؟ ايش نبي نطلع؟ نمبر اوف ستيج. اي ما عليه، بس هنا الآن ليش احنا طلعنا E وطلعنا V؟ ليش؟ كلها يا شباب لاحظوا شباب ركزوا وياي، كل اللي نبغاه احنا الان نبغى التوب اوبريتنج لاين، له الاوبريتنج لاين في الريكتيفاينج سكشن والاوبريتنج لاين فين في الاستربنج سكشن. نبغى الاوبريتنج لاين، يعني نبغى ال اوفر في ونبغى ال بار اوفر في بار. الان طلعنا احنا ال وطلعنا في، اقدر اطلع منها على طول ال اوفر في. مظبوط، ال اوفر في تساوي 285 divided by 380 يطلع عندي 0.75. وهذا شنو 0.75؟ هذا هنا لازم نسن عندنا constant CMO، وهذا ال L over V هو ال L over V في التب سكشن. الآن كيف بيتغير هذا تحت؟ ليش بيتغير؟ عشان الفيد. عشان الفيد. إذا عشان الفيد، كلمة عشان الفيد لازم هنا أكتب أنا الفيد إيش هو؟ Saturated liquid only. Only. So it is saturated liquid. يعني من اللي بيتغير؟ ال L ولا ال V؟ ال L. ال L بتتغير. ال L بتزيد ولا بتنقص؟ بتزيد. بتزيد، يعني L بلس F صح، لأن الفيد كله liquid. والفي بار شو تساوي؟ في عادية تساوي V. إذن L بار راح يساوي 285 بلس 453.9، والفي بار راح تساوي 380. إذن ال L بار يساوي 738.9 كيلو مول بير أور. كلير؟ طيب الأمور؟ نقدر نجيب الآن ال بار أوفر في بار ولا لا؟ ال بار أوفر في بار يساوي 8.9 divided by 380 يساوي 1.94. إذن الآن طلعنا الاسلوب حق التوب اوبريتنج لاين والاسلوب حق البوتوم اوبريتنج لاين. نجي نقول توب اوبريتنج لاين، توب اوبريتنج لاين y i بلس 1 equal L over V XI بلس 1 minus L over V XD. هذا التب operating line. البوتم operating line. بوتم operating line راح يصير عندي y k equal l bar over v bar x k minus 1 plus 1 minus l bar over v bar مضروبة في x b. ايش سويت انا؟ كل اللي سويته كتبت التب operating line
والبوتوم وبريتنج لاين عشان الآن أعمل الكالكوليشن حقي. طيب سؤال، الآن التب وبريتنج لاين وين استخدمه والبوتوم وبريتنج لاين وين استخدمه؟ التب في الركتفاينج والبوتوم في الستريب. وين من وين إلى وين الركتفاينج؟ إلى ما قبل الفيد. أي إلى ما قبل الفيد. إذا نقول now for stage by stage calculation for stage 2. اوكي شو نبغى الان؟ احنا الان نجي y2 تساوي l over v x1 زائد 1 minus l over v x d. x1 يا شباب function of what؟ يلا شباب عشان نخلص هيا الحصة. y1 function of x1 function of y1. إذا function of 0.61. ليش؟ لأن y1 عندي طلعناها، خلني أرجع لها هنا. لما تروح إلى الديستلت راح تلاحظنا الإيثانول ال y1 كم؟ 0.61. الإيثانول فوق 0.61. زين وين ال اوكي هذه شباب فور ستيج وات؟ هذه فور اي ستيج؟ ستيج 1. اي ليش احد ما حد قال لي فور ستيج 1؟ اوكي سو الان هذه نروح الى فيجر 2.2 اللي هو يعطيني الايثانول ووتر اكويليبريوم داتا. هذه راح تصير 0.4. بليز check it from figure 2.2. طيب الآن طلعنا هذه، أروح للمعادلة فوق تعويض مباشر y2 equal l over v 0.75 x1 0.4 زائد 1 minus 0.75 مضروبة في 0.61. يطلع الجواب y2 equal 0.453. طلعنا y2. الآن لما نجيب x2، x2 نقول x2 function of what؟ x sorry أنا ما أحب أسرع بس نخلصها لكم. x2 equal function of y2. إذن function of 0.453 تساوي 0.11. again figure 2.2. الآن since stage 2 is the feed stage, what are we gonna do شباب هنا؟ use the bottom operating line. هنا ليش رحنا يا شباب للبوتوم operating line؟ هنا مهم نعرف وين الفيد لاين. اوكي شباب I will just take 2-3 minutes اسمحوا لي هالمرة. اوكي شباب so عكسنا الان المعادلة من التب اوبريتنج لاين إلى البوتوم اوبريتنج لاين. إذن y3 بيصير شنو؟ البار over v بار x2 زائد 1 minus l بار over v بار xb. تعويض مباشر راح يصير هذا 1.94 مضروب في 0.11 زائد 1 minus 1.94 مضروب في 0.02 y3 راح تطلع عندك 0.195.
الآن نجي لX3 تساوي function of 0.195 تساوي 0.02 again من وين؟ figure 2.2. لكن الآن شو نلاحظ يا شباب؟ since X3 equal XB، هذه X3 هي نفسها XB as mole fraction. إذن شو نقول؟ we are done، خلاص we are done. طيب احنا صحيح دن وعندنا بارشل ريبويلر صح؟ so since we have a بارشل ريبويلر how many stages شباب we have? two I think. ليش we have two? we have the partial reboiler considered two. as a stage. Aywa, so عندنا two equilibrium stages plus the partial reboiler. Okay, شباب. وتم بحمده. الحصة القادمة شباب إذا في something I will just هذا اللي مشينا عليه سريع هنا إذا في أحد عنده أي استفسار we can come back to it but please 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 read it try to solve it yourself لأنه بسيط ولكن إيش الكونسبت يبغالك تعرف إن عندك top operating line وbottom operating line ومتى you switch استخدام المعادلة فقط لا غير تمنياتي لكم بالتوفيق والله يرعاكم ولا تنسونا من دعاء